Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve salatu ve selamu ala khayri halki Muhammedin ve ala alihi ve sahbi ecma'in. Gelin musulmana ve sohbeta khuda etkazın bahsa sahabi ki peygamberime sallallahu aleyhi ve sellem bakım. Navevi sahabi Sa'id bin Amir el-Cumahiyya. Hazreti Umar radiyallahu anhu tahqiqi da gotiye Sa'id radiyallahu anhu zilama ki ulubu bi dunyaye ahiret çora kriya qimet nedaye dunyaye bi dunyaye da çikatiye dastevi au male go katiye dastevi bu ahirete kharch kriya u qadru qimete khode u rasule khode ji lisar her tishti girtiya Bize de ka am hayata vi sahabi şkora ba'almin ka çawa musulman buya u hayata ka çawa meşan diya. Peygamberime sallallahu aleyhi ve sellem vakti hata Medine pişti ve bdi sala di nekabena musulman u müşrika da harba bedre çebu. Dve harbe de musulman 313 bun müşrik 1000 bu. Ama خودت على آلی کاریج مسلمان را کر دوی حربه دا حفته حبسانادید مزن مشرکا هات کشتن یک جواجی ابو جهل بو و حفته حبجی اسیر هات گرتن و جا او حرب ج اهل مکه را ج مشرکا را یعنی خسران کم مزن بو خسار کم مزن بو چونکو آپ خوا مزن خوا باو خوا غیب کرن ve cekine kammazın kata ure ve guame ve hayfej musulmana ahlenin. Pişti harba bedre, gurubak j musulmana çuğuna daru durej bogu insani daru durakho ba'al minna Kur'ani, ba'al minna musulmantiye, hinek müşrik katna peşya wa da, hinek arabi kafir katna peşya wa, hamme katil kirin, u dahab juana girtin, anina Mekke'ye. یک جوانا جی خبیب بین عدی بو یکی اهل مکه او صحابی کری گوزه خم حیفا باوی خوا باوی ایت حربا بدره دهات بو کشتن گوزه وینا خم حیفا باوی خوا و جی خبر دا ملت گو فلان روژه لتنعیم لمیدان تنعیم از وی انسانی صلبنم از وی کجم وجه سعید بن عامر الجمحی جی وی زمانی خورت بو هی مسلمان نبو بو وقتی گو بیست گو اف مسئله وی چه بی او جی چو تنعیمه چو داری کشتن خوبی بین عدی وجه وقتی گو او بحثا وی مسئله که دبی از چون ممیزان گو او صحابی ازنیج و انسان اتخوازه دبی اگر مساعده و هبه بری اون بکجن از درک عا سنت شخورکم از ناوی ددن او جی درک عا سنت که دبی بری امر نخوا ایگو درک عا سنت کریا خوبی بین عادیا پیشی گو درک عا سنت که وی بداره و گره ددن و دراجن خنجر خوا دراجن تیر و کوان خوا دلا شوی دراکن و جرد بجن دبی خوبی مات نخوازه گو پیغمبر تا حضرت محمد صلی الله علیه و سلم دشونا تدبانا و تجی دناف زارو که خود بانا المالا خوبانا دبی ولو که خویج لاشی و دهات خواره دگو والله برا لاشیم پارچه پارچه ببی اما برا ستریکک نکوه نگه پیغمبر مده بجه دبی وی پارچه پارچه کرن اف سعید دبی وقتی گو از نیزی وی بوم مدید اف خبرش دوی در کتن گو یا ربی واتد بینه خلقاتی گول ممیزینه یا ربی توا انسانا توا ناست که یا ربی تحیفا مش توا هلینه و دبی لاشه وی جه کرن اشکنجه دانه حتا گو خوبی بین عدی شهید کت سعید بن عامر الجمحی دوگره ماله اما او خیال خوبی بن عدی عقلی وی در ناکوه وقتی گود رازه جی اولوتی بیراوی دبیاو او انسان چاوا خوش بو انسان اکی ده کشتن
Demek ev insan ne ki hay Allah'a. Düşünmüştü be, o pişti go dava İslam'a jite gühevi Müslüman'dı be. Müslüman'dı be te Medine'ye de gühe Peygamberime sallallahu aleyhi ve sellem o pişti Müslüman'tiye khua be Peygamberime re katılmışı Hamza Vaşa'dı be o Sa'id bin Amir el-Cümahi de be Müslüman'a ki hoşık. Ve pişti Peygamberime sallallahu aleyhi ve sellem vefat ki bey'ate bi Hazreti Ebu Bekir rejit ki pişti vefata Hazreti Ebu Bekir te ba Hazreti Ömer. Ji Hazreti Ömer dibeje dibe ya halife ya emir el müminin dibe de hakkı insana da şkode bitirsa. Lebele de hakkı şkode da ji insana natırsa. Mesela vakti Allah Teala emrete ptişteki kribe ne be ola ve halkem eleştirmiş ki az vitiştinakım. Vakti Allah ve Resulü Allah emrete kribe vitişti bıka. Vakti hakkı insan astuye tedebe, şkode bitirse, bertirse, şkode kalbe tedebe, kin ve adavet et karşıvi insani de neka, hakkı ve bidye da. Udbe bere gottun ve fiilate ji yek be. Yani haberata hoş be, rast be, gereka kırnate ji rast be. Ve gadve asrede herkes hoşiyet beje, herkes kanciyet beje, ama harekete vin ev hareketin. Dibem hevdi ne kapenin, te mezene te kapant. Ve bem zararı nedne hevdi, te mezene zarar data, te mezene gotişteki kanç got ama nel gotin akwa derkat. Yahut be am musulmanın, ame çava haqqı hefkun. Vakti gojet parat diye de, te mezene go haqqı takhar. Ece ev Sa'id bin Amir el-Cümahi, dibe ya Umar, dibe bara gotinata u kırnata hevdi bigre. Hinek şiret alet ki Hazreti Ömer radiyallahu anhu ji dibe ya Sa'id ev tişte gotit beje zora kami çava bıkın. Sa'id radiyallahu anhu dibe ya emir el müminin evaka tekkarın vi işibkin. Yani bahvariyam ebtahaya gotkare vi işibke. Dur da Hazreti Ömer kefavi bereji jeradhat bu ya Sa'id madem ki tva şiret almitke vora tijji ali kariyan bika azeta khma vali. Bu ya Ömer gozrehevi urcat kim mine khava işada az ne eva işama. Hazreti Ömer got yada bu are un şiret atkin ama un khuddina paş. Go vallahi tebe vali. Azeta khma vali TV göreve ki gerekat Ali Kariyam'ı bıke. Vücud be Hazreti Ömer ve Hısta Valiye Hamsi. Hams yani ciki ulu bu zaf şikayete valiyat kırın, zaf gazı juat kırın, yani harekete valiye beğenmiş net kırın. Hazreti Ömer ciku evzilam layıkı ve vedereye belki vedereye ba'dlene. Vücud be vakti gu bırakat Hazreti Ömer got yada گو مجبو والیتی از چقا معاشتر باغلمش کم گو یا عمر احتیاجیم مال و ملک و معاش نینا شو بره تا معاش اکش مسلمان را چه کریا او معاش بسی منا جد به چو حمسه پیشتی زمانه که هنک ملت حمسه هاتا با حضرت عمر حضرت عمر گو توانا گو اگر المملکت و فقیر هبن ناوه و عیاز بکن از هنک یاردم جوار شینم دبی لیست کک دان حضرت عمر حضرت عمر وقتی لیست میزاند ناف خوندن میزاند ناف آویدا سعید بن عامر الجمحی جهایا گو بلکی اسم بنزلی بی گو توا گو افکیا گو والا والی میا گو قی والی و فقیرا گو یا خلیفا گو والله گو افشش مه درباس مونا گوه بلکی المالاوی خوارنک نکلیا دومان جه باجاوی در نکتیش کلکاوی در نکتیا دبی حضرت عمر گریایا هستر چعویوی هاتن حتی خواری و دبی هزار دینار یعنی هزار زیر خستی ناوا کسککی دا گوتیا وانا بدنوینا بر احتیاجی خوپی حال بکی دبی وقتی گو کروان و گریا با سعید بن عامر الجمحی
و او کسکه زیرا دانه دا وقت زیر دیتن مورالی خرابو و این لله و این الیه راجعون گو اماله خودینا رجوع عامه بال خودی ویا یک وی خبر کنگید بجه وقت گو مصیبتک چه بو مثلا خودینا که وقت نفسک مر جماله اکی جدر دوره اکی گو به اولا و خاله حجی رحمت کریا گرکم به چه این خبر مسلمانا گرکم به این لله و این الیه راجعون جدبه پیرکاوی گوتی دا گو قی تشتک تجمدینه بیستی قی تشتک هاتی سر خلیفه گو جه مستر گو ما مسلمانا دا حرب که دا غیب کریا گو جه مستر یا گو مصیبتا کجوه مستر چیا گو خانم مصیبتا دنیای کتا مالا من فتنه کتا مالا من حال بو که هیا پیرکش پرا تنه یا ایگوه فتنه جمالا خوبا ویجا ایگو تی آلی کاریام که گواره زی آلی کاریا تکم ایگو لا حضرت عمر افزر جمارا شیاننا زیر عیشه دنیاینا علاقام اب دنیای رتنا دبی او زیر جهد دوی روجه دا حمل فقیرا و مسکینا بلا کریا ولو که احتیاجیاوی هبو یجی اما قیما خوب دنیای نآنیا دبی پیشتی زمانه که حضرت عمر رضی الله عنه هاتا عراقی و دوی دره زیارتا حمسه جی کر خلقاتا در و دورا حضرت عمر حضرت عمر گو موالیه و چاوایا گولا یا عمر گوالیه مقنجلی بله هنه که ماسیوی هنه گو ما چنه گولا جارنا نای دایره گشت دایره و جارنا اولو عقلیوی سریوی چه و ایواری کیج مهر دوی دیریوی دیریل مناوکه گو گو اگر اف قصوری نبانا والی مقنج بو حضرت عمر گو چاوا دیریل مناوکه چاوا مثلا اونو رو با گوتنات بجن کازه و علم قارشه هفدی از ای حساب جه پرسم دبه سعید بن عامر الجمحی هات حضرت عمر گویا سعید شکایت شتهایا کور افاده خو بده گو کرم که یا خلیفه گو دبیجن دبیجانا گشت دایره و روجنا نای اف چه مسئله یا گو یا عمر گو لاز نخوازم بیجم اما تزانه از فقیرم مالام دا خدمتکار تننا و جلو برگی میجی تننا ها اف گملکه تدبینه یعنی اف کراسه گو تدبینه اف تنه هیا اجار ناوید شوم حتی گو زواد بی پیش را از درد کفم یعنی جل تن الخوب کم اجبر اولو از گشت چم دایره اجار نولو گشت چم ایگو پکی چم تیواری دری خوال انسان ناوکه گو یا عمر وقتی زهات مباتا تا از خستم والی گو امگو از نکارم وی عشیب کم تا از دولامیش کرم از هاتم بو موالی گو میجی سوش خوره دا گو امگو برو کیوری از ویگری ناوگرینم جی شوق حتی ایواری انسانه گووره دیریه والی لکه یا وره دوه دیریه من از ویگری ناوگرنم اما گو وقتی بو ایوار از زمان هنه که ایلا خورا آیر میشتکم و پیش دیویجی اج ربه خورا آیر میشتکم یعنی معنای چی از ایواری درامه شبل میجا و از زمان جی هنه که ایلا خورا جی آیر میشتکم مگوتیه بروج انسان را ایواری جمالا منو شخوده را ایگو پکی او یعنی دینیتیا تا ولو هشیتا سریتا چه او چه مسئله یا گویا عمر گو وقتی گو خوبی بین عدی دالقاندن و لاشی پارچه پارچه کرن از وی چاخینا مسلمان بوم وقتی گو او منظرته بیرا من و او نفره خوبی بین عدی تینا بیرا من اد ترسم اد به عجبا از ایمان خلاص کم یعنی از ناکم ادبه چمه مالی کاریاوی نکر وقتی گو او مسئلته بیرا من هشیم سریم چه بجا حضرت عمر گو شکش خوده را والی منطقه بحطه وینینن لبله هلوی داره دبه دیس هزار دینار خسته کسکه کی و شیان دا مالا سعید بن عامر الجمحی وقتی گو سعید و گرا ماله میزان گو پیرکاوی کیفلیا و دعات که گو خانم چبویا
گوشکش خودی را معفقه تعب و ازیت دید ام سونه ده گهان مراده خواه خلیفهش مرا 1000 دینار شیان دیا امش خورا اشیا کرن فراغا کرن امش خورا بازنا کرن امی مالا خودوشه میشکن یعنی هر عیشه مبوی 1000 حال دبه دبه سعید رضی الله عنه گوتا پیرکا خوا گو خانم تنائی ام بازارا کجوه چهتر بکن گو بازارا که چهتر چیا گو امی واپرا الفقیر و فقرا بلاکن خود تعالی برل جنت کشک کج مرا چکی برل ود فراغ اج مرا چکی اب مالگی چی جیا امیش وی دنیای بار کن باری امی اترما خوال آخرت کن دبی پیرکا خو اقنا کریا دبی دعانی ساعت دا او پردیس الفقیر و فقرا بلا کریا بجد به سعید حیات کول و مشان دائما ترجیح انسان سر نفسا خو کر ولو کی احتیاجی ویجی پی هبو و دائما جا آخرتا خورا شغلیا بمال دنیای آخرت خورا زند کریا بجا خود تعالی متوا در چکا واد بده مشاندن اسلاوی خوش ورا دشینم السلام علیکم و رحمت الله و برکاته.